أسمرا كابز مدبرو ستوديو إيري تي في عزو سلامتنا تقبلوا فنونا مكتال تركبوا زخبركم تعذبتنا كمي تمسيو نلوم حموس إسان حموشان حملة مشات استرالوا زيانة تتوشتن وطعن حيزالكم قريبا زلخو ليديا تخلى مرامي نمكتتالكم بخبرنا عدمكو بغنجنة تتفلم أبزوا عن سبع مدبات بروراوي إيه بليو سوا بخبز بلد مكتي تنبلالو أبزوا دوب عدد كتقبر زغنية الشقوار ساي عدد عزازي مام جنفر مينستر تمرت زبا دوب نتفتاتو جنجيمو أبزوا مال بستفت أمش براو مدقعتي شو عشت سبعة تقتيلهم أمريكان تشاينان تواريت أنزت أنحنك داو زررب زمت صمون تجمرو مخانن حبيرن أب موزامبيك بوحدو حدن تشتميلن زيقاتات تتبيته وتتبيت كوينوم أب زوبا عن سبع مدبات بروراوي إيه بيلي من مسرات سوان مجمع هاجراوي أجل جلوتن كاب إسان 4 حملة بخبز بلسنا سرعتي تنبلالو أبزك ساب إسان 7 حملة زغلت تنبل سمينارات سئلاو مرئيت ودرات حفشة وفلتت حبراوي زتن مع أدسنة ببابن كمون مبتحب تاريخاوي قدلاو بوتاتاتن كالئن مدبات يقربالو بمسارة تزوات مدب بإسان 4 حملة من إسياتن كالوت أكلات حبرة السبن استساتفوا نأجر جعزو كسبتي بعصر حرقهم بت شحن جعتم 288 أنصار مجزأتها حيلو كينات استخايدلو جوفا تخايدهم أبتو علوت استساتفو تقادلتن تقامات اندما بزعبات استفت أمكيا مبرهي هبام أم حدار كتما كرن أتوزر إزقداوي تابز اسمعو قال نتران أبركتون مدب هاجراوي أقل قلوتن بزي استراتيجياوي مدب زحالفو من إسياتن دحرم مقواس زخر بروراوي إيابيليو نزحالفك إيانا ذكركا نداقمايك إيا مبزعاقا تحدسلو أقات أمو مخانو أبريهم بمخنياتتي سوا عتب مرجان وحسمت بزبل تيما أوشت هاجرن وطعن زكايد زلو تنبل براوي إيه بليو سوا أبزوبا دوبوب عدد كتقبر زغنيت شقوار ساي عدد تزازي مالا نتقبطب وكيل إيرينا زرعي برهانة عرسي ماسمارم بمخنيات بروراوي إيابيليو من مسرات ساوان مجمار هاجراوي أقلقلوتن بعسران كلتن حملة كابتزازا مكينات الناس الناس تخايرلو قولاقول ما عداقانو الزبادك محارز تبقسل شقوار ساي بعسران 4 حملة أبتي أم مكاسال ساي ورار ويانا جغن الناس تفت أملو دفعات عد بقيع بمبصح عدتا زازيمام شقوار ساي أمنا يتمال عدتا بتغماتو عد عقا أمنا حايلن عد أوحن مس أبالات حايلتات مكل خالن أما دب كرمتاولو معزلو تمهارون معرقا نامنو زوب عدو خالن بزاتوتلو حزبي بسلف بوليسن أبالات حالتات مكلخالن ناقصات 3 كيلومتر عجبو ناب دفعات عد بقيعو أفاني وام أبو أبستخايدة صحفي تقرف زبادو ويزور آمة نقصة أبالات حالتات مكلخال كاب دبار وازمت من سياتن نبرت كباب عد بقيعنا بسترخ بولسنا سرعات أبعدت تنحت شقوار ساي نتاب عد بقيعو زتدالوت عباي شق واللي عام كاب 22 كساب 25 قنبت كلتا شح عامة مهرات أب قنبار عد بقيعو أبستخايدة كبيد كنا زتساتفة أبال حمشاي زوريا هاقرا وأقلقلت من سيكبرو منقس أباب زهابو مقلتي أبالات هاقرا وأقلقلت زفت أمو جننة كيان بمنطر زنبلا حايل صلايك جمجم من كله مودادر تخم زي ركبو أبرهم أما حدار زبادو باتو إفريم قبر خرستو سابز اسمعو قال بروراوي إيابيليو هاقراوي أقلقلت أبتا أبالات هاقرا وأقلقلت كيا بمفتم هاقر زو حاسولو دفعت عد بقيعو كوين كان متنبالو فولي ترقم كم زلو بمتقاس بمنسيات زتو حست هاقر بمنسياتا كم تلمعن اتبل تسقن زتراتر كم زيلا قليتو أبزبوتا زي ترخيبنا نزعلت زياخن ذكرى نزوم لعلقلتا ميتي تسوو بصوتنا هاجر أمو حاسيخون هاجر أبلم عاتيخون كا حدرهم تقبلنا نبعازا لنا نبلل عليكيا هاجر أقول قلوت بمسرتو كمسرت كله نزمس أكان هاجر حدقان مكلخال بتخال من قدخا لتان نوح وان عمتات تساقيا زنبرت بمجزاتي بادي ما زنبرت أبقنة المقيارن
ህዝቢ ኤርትራ ከዓ ምስ ዓለሙ ከም ዝወዳደር ንምግባርን ዝተበገሰ መትከል እዩ። معقب ماين حمدن أكبابي نمرجان تطاونت نمخباتن اتزبلت ميلايو سلازخونه دما مينستر حرشا بزسفحه كدفاليو وترز الزخاخر مينستر حرشا عبارنتو ابستخايده جمجام كم زما اكلو نطفتات معقب ماين حمدن كدفالو اتحساسي بلو وكيل ايرينا قداو تولدن زدالو صبصب ازي برهانه كتقربيا نتفتات معقب ماين حمدن بزلعله كدفالو مينستر حرشا عتو عرفاين برها بعشران 4 حمله عبارنتو ابستقان جمجام ጨንፈር حرشا زوبا قشباركا اتحساسيبو مينستر عرفاينا مغلطيو اكباب نمرغان اتوتاونت نمقعباتن معقب ماين حمدن اتزبلت ميلا ስለዝኾነ ሰሞያ حرشان አካላት መምሕዳርን ቀላስ ተራክ ጻወቱ በመዝኸኻር ጥዕና ጥሪትን እቶታውነትን ዝዕብዩ አማራጺታት በግቦ ክዝውተሩ ተጠቃምነት ኮምፖስት ንምስራጥ ክስራሕ ህንጸት ከዘንት ማይ ምትእትታው መስናው ሕርሻ ድማ ክድፍአሉ ተላቢው ኣብትን ልምዓት በቕሊ ሃብቲ እንስሳ معقب ማይን ሓመድን ልምዓት መስኖን ከምኡን ዘባው አገልግሎት ቁጥጥር ብዝምልከት ናይ ዝተሳለጡ ስራሓት ጸብጻብ ዝቀረበሉ አኼባ ኣብ معقب ማይን ሓመድን በሓፈሻ ምድልዳል ናይ ሕርሻ መሬት ድማ ብፍላይ ኣድማዕ ስራሓት ከም ተሰላሰለ እንተኾነ ግን መጠኑን ዝርግሑን ኣብ ኩለን ንኡሳን ዞባታት ምዕሩይ ስለዘይኮነ በዚ ሓየለ ኣወዳድባ ክስራሐሉ ከም ዝግባእ ተገሊጹ ንጥዕና ጥሪት ብዝምልከት ድማ ልዕሊ 913,000 ጥሪት ከም ተኸትባን ልዕሊ 36,000 ካልኦት ሕክምናዊ አገልግሎት ከም ዝረኸባን ክትቀስን ከሎ ዝተመደባ ናይ መንግስቲ ትራክተራት ብርትዓው ዋጋ ዝምስገን ዕማም ከም ዘሰላሰላ መስናዊ ሕርሻ ንምድንፋዕ ሞያውን ንዋታውን ደገፍ ከም ተገብረ ጉጉይ አጠቃቅማ ማዓላ ፀረባልዕ መድሃኒታት ንምውጋድ ቁጥጥራዊ ስራሕ ከም ተኻየደ መስርሕን ጸዲጋታት ጉላ ትንሻይ ደቅሻይ ከርካሻን መንጉላን ድማ ብጽቡቕ ይቅጽል ከም ዘሎ ተነጺሩ ተሳተፍቲ በወገኖም ንጥፈታት معقب ማይን ሓመድን በሓፈሻ ምድልዳል ናይ ሕርሻ መሬት ድማ ብፍላይ ዕቱባድ ህቦ ክወሃቦ ኩነታት መእለይ ወሓይዝ ክግምገም መደብ ዕቤት ናብራ ንምሕያል ዝወጹ መደባት ብዕቱብ ክትሓዙ ኣብቲ ዞባ ዘሎ ኣማራጺታት መስናዊ ሕርሻ ብግቡእ ክስራሓሉን ዝብሉን ካልኦት ርእይቶታት ኣቕሪቦም ጨንፈር ሚኒስትር ትምህርቲ ዞባ ደቡብ በኢሳን 3 حمله ኣብ ከተማ መደፈር ኣብ ዘቃንዑ አኼባ ገምገም ዓመት ትምህርቲ 2018-2019 አካይዱ ኣብ ተሓለፍቲ ሚኒስትር ትምህርቲ ከምውን ዳይሬክተራትን ሱፐርቫይዘራትን ዝተረኽብሉ አኼባ ኣብ 12 ዞባታት ዝተተግበረ መደባት ብመንጽር ዝነበረ ብልጫታትን ሕጽረታትን ብሰፊሑ ቀሪቡን ተዘቲሉን ሓላፊ ጨንፈር ሚኒስትር ትምህርቲ አቶ ህብቲ ዝጊ ኪዳነ ኣብ ዘቕረቦ ጸጻብ ሎማ ዓመት ካብ መባእታ ክሳብ ከላይ ደረጃ ካብ ዝተመዝገቡ 191 961 ተማሃሮ 12 ሚታዊት ከም ዘቋረጹ 11 ሚታዊት ከም ዝተረፉ 77 ሚታዊት ድማ ከም ዝሓለፉ ብምግላጽ ጠንቅታት መቆራጽ ተለለም ፍታሕ ክናደየሎም ጻዕርታት ክሕይል ጸዊዖም ተሳተፍቲ ኣብ ዝቐረበ ጸብጻብ ድሕር ዘካየዶ ዘተን ክትዕን ካብ ጥቕሚ ወጻእ ዝኾኑ መጽሓፍቲ ዝውገንሉ መንገዲ ክናደ ሕጽረት መምህራን ፍታሕ ክናደየሉ ጉዳይ ናውቲ ትምህርቲ ግምት ክወሃቦ ቀጽሪ ዘይብለን ኣብያተ ትምህርቲ ክህነጸለን ዝብሉን ካልኦትን ለቦታትን ኣቕሪቦም ዋና ዳይሬክተር ክፍሊ ማሕበራዊ አገልግሎት ዞባ ደቡብ አቶ ቃል ኣብ ተስፋ ስላሴ ኣብ ዘስምዑ ቃል ንኡስ ዞባታት ንዘቕረቦ ጸብጻባት ምርኩስ ብምግባር ክትግበር ብዛዕባ ዝግብኦ ሓበሬታ ድሕር መሃብ ኣብ መምህራን ወፍሪ ክግበር ርእሰ መምህራን ድማ ኣብ ምርግጋጽ ብቕዓት መስርሕ መምሃርን ምስትምሃርን ኣበርክቶም ከዕዝዙ ተላቢዮም ኣብ ሚኒስትር ትምህርቲ ዋና ዳይሬክተር ክፍሊ ሓፈሻዊ ትምህርቲ አቶ ሙሳ ሁሴን ናይ ብግዲው ዘጋጥሙ ብድሆታት ብውሽጣዊ ዓቕምሃ ክቃለሉን ክፍትሑን ከም ዝኽእሉ ብምእማን ኣብ መጽናዕቲ ዝተመርኮሰ ፍታሕ ንምንዳይ ክስራሕ ምዕሩይ ምቕርሐ ጸጋታት ዓቕም ሰብ ድማ ክካየድ ብምዝኽኻር ንተሳትፎ ህዝቢ ኣብ ምዕባል መስርሕ መምሃርን ምስትምሃርን ሞጊሶም ኣብ ዞባ ደቡብ ካብ መዋእለ ህፃናት ክሳብ ካልኣይ ደረጃ ዝተዘርግሓ 545 ኣብያተ ትምህርቲ ኣለዋ
ሚኒስትሪ መሬት ማይና ከባብን ንውሕስ ምሕደራ መዝሓሊታት ጋዛት ዝሕግዝ ዓውደ ዘተን ስልጠናን ካብ 22 ክሳብ 24 ሓምለ ኣብ ኣስመራ ወዲቦ ነቲ ምስ መሻርክቲ ዝተኻየደ ዓውደ ዘተን ንክኢላታት ዝተዋህበ ስልጠናን ዝተኸታተለት ጋዜጠኛ ፍርቱና ዓንዶም ዘዳለወቶ ዜናዊ ጸብጻብ ይስዕብ ኣብቲ ሓደ መዓልቲ ንመሻርክቲ ዝተወደበ ዓውደ ዘተ ካብ ሚኒስትሪ መሬት ማይን ኣከባብን ሚኒስትሪ ንግድን ኢንዳስትሪን ሚኒስትሪ ትምህርቲ ሚኒስትሪ ጸዓትን ማዕድንን ኮርፖሬሽን ዘራእትን ጥሪትን ከምኡውን ኮርፖሬሽን ቀይሕ ባሕሪ ዝተወከሉ ተሳቲፎም እቲ ብግብርን ክልሳ ሓሳብ ንስተሰነየ ካብ ዝተፈላለያ መንግስታውያንን ብሕታውያንን ትካላት ንዝመጹ ኪላታት ዝተዋህበ ናይ ክልተ መዓልታት ስልጠና ድማ ኣብ ዓውደ ስርዓት መዝሓሊታትን ፍርጃትን ዘገልግሉ ጋዛት ንቆጸላ ኦዘን ብዘይ ሃስዩ ንምትካእን ምስ ዘመናዊ ቴክኖሎጂ ዝኸይድ ስርዓት ንምልላይን ንምኽታልን ዝዓለመ እዩ ነይሩ ዋና ዳይሬክተር ክፍለ አካባቢ አቶ ሞገስ ወልደ ዮሐንስ ኣብ ዘስምዖ ቃል ኣብ መዝሓሊታትን ፍርጃትን ዘገልግሉ ጋዛት ኣብ ምርቃቅ ቆጸላ ኦዘንን ኣብ ጥዕና ወዲ ሰብን ኣሉታዊ ጽልዋ ስለ ዘለዎም ነዚ ንምክልኻልን ምቆት ዓለምና ንምቁጽጻርን ዘድሊ ሞያዊ ዓቕሚ ንምኽዕባት ሚኒስትሪ መሬት ማይን ኣከባብን ካብ ነዊሕ ኣትሒዙ ክሰርሓሉ ምጽንሖ ብምጥቃስ እቲ ስልጠና መቐጸልተናትኹም ዝኾነ ኣብሪሁም አባል ክፍል መሬት መንእሰይ ሮቤል ክብሮም በወገኑ ቀንዲ ዕላማ ናይቲ ዓውደ ዘተን ስልጠናን ኣፍልጦ መሻርክቲ ምብራኽን ንኽኢላታት እዋናዊ ሓበሬታ ምስናቕን ምዃኑ ብምጥቃስ ኣገዳስነቱ ዓብ ስለ ዝኾነ ኩሎም ኣብቲ ዓውዲ ዝነጥፉ ሕጋዊ ፍቓድ ብምሓዝ ኣብ ዝውደብ ስልጠናታት ክሳተፉ ኣዘኻኺሮም በብእዋን ዝመጽእ ዘሎ ምዕባለታት እንዳተረድኡ ነቲ ዘሎ ምዕባለታት ድማ ንሳ ሓሳባዊ ዓቕሞምን እቲ ግብራዊ ዓቕሞምን እንዳዓበዩ خورهم زلهم زبون قانون كأبد علاقات توالدرتي أبد سرح لما توالدرتي عوضاتهم بينهم وزمانتي كابتكال ممعبال إندستري حبرات هاجرات استوكلا أسلطاني مستر مارفين لوغان يرينا أبزهابو حبريتا اتعب اوانا وعالما وزعبا زخواني عقابة كتولا أوزونن أكبابن زتوكورا سلطانا أبد قبراو مداي تغيط سلستوهابا أدمع خمز نبرا قليتهم كم زعينت سلطناتات أبصرحهم حجاز مخانو زقولت سلطنت دما أبزناي تكنولوجي موائل حدث فلتات مدلاب أقداس إنه تعزز لزخونه ببدرجو كتعلنت كله أزخاخيرام كم زعينت مدوات بحافشانتهم أبز عدد زولو تكنيشانات زخونو كالوت أب كالت كالات شرحو زخم زعينت تمرتي يخون مدب مقبر أبتي حدث تكنولوجي ماتي زولو عالمنا يخون مزمويانا زخير مايتي أوير مقبر كلمة التكنولوجيا ممسوسي كما تسموها أوير جيركا نتي تكنيشان مدلاو أبصراح بوزح السواد سؤاله أبن زبات السنة وفارو كرمتاو اللمعات معك أمين حمدن أدمع نتفتاتي سلاسلو كمزلو حلاف معك أمين حمدن لمعات مصنون أبتنو زبا إنجينير مرحاو قبر ميكائيل حبيرو أبت لمعاتاو مدب الساتو فزلو لأل حمشتم إتتمهارو أبت سنين علي قدرن توافيرهم كمزلو وزقالته إنجينير مرحاوي زاقيت لأل سلاسان 4 شح مترو قناتاو زالاك سرحون كلو شمون تشح قدا قدين فرستات كمزو خاعتون لأل شوعات تشحات أخلت كمزو خسكوسن أبريهو كاب عليتي ممهري حدقو قايرو بوغنو وفارون زرقي وزلو ديسيبلينن ناي سراح وحدتن موجيسو تمهارو دما بعدي مزلو مريت نب حمله بمغيار وحس كباب نمرققات بعد معنتي نطفو خمزلو بمبرح عمت متأزكاير وفر لمعت تمهارو كبابيهم كفلتون كالمعون كمون بهال سراح كحادرهم كم زحقزهم قليتهم كبرات عزبتنا أهجرا وزينات حيزة دحر زحات صار مسجاجريت كملسكم من كتالكم كتقصلوا دقيمة بخبر الدم بإحسان 4 حملة أب كتما مقاد شواب زركب من قستاو بيت صحفة بستفت أمش براو متقعتي بوحد شوعات العلو تسمزن أبلات تنكم تقتلو تحبيرو بتمتقعتي كانتبا كتما مقاد شو عبد الرحمن عمر زركبهم كالوت قطرون بلك زيتنا تقراون كم زقصلو تقاليحو اتمتقعتي بأبلات استفت أمم مخانو شبراو ججلا الشباب أفليت الله اتمتقعتي كانتبا كتما مقاد شو مثل علوي تتسوى حبرات هاجرات أب قداي صومال جيمس سوان ركب دحر مكيادو أو اشتحيدت دقايق بمخصاتو اتل علوي على المزي حبرات هاجرات نسكلا كم زدحاني يوزقل زلو ودب حبرات هاجرات نتمتقعت الزخون مجلتي أو تيلو زحلف إسران كلتن حملة أب كبابي معرفة نفرت كتما مقارشوب زتخايدن الشباب مول حلف نزو صدرون متقعت بومبان فوكس بريتن بوحدو 10 شوعات سبات كم تقتلون إسران شوعات كم زوصلون يذكر
أمريكان تشاينان تواريتون زتنحن نقداو الزررب زمت سمون كجمرو أموخانن حبيرن أبزي أب كتما شانغاي ككايت توت إنو زلو زررب نتنقداو زي مكداو نمهدا أب حادث من معكبت صح تثبيت كوان تزيلا نتوسخ زرربات بايتا خطأت أحكام زخل جنا سمزك لتين هاجرات أميتهم أمنغو تزاتيتي نقدا أمريكان تشاينان ككايت نزتنح زررب أبز حلف ورح جنبت دحر مقراتيو زمت سمون كجمر مخانو زقلت زلو مراحتك لتين هاجرات حلف ورح سنة أب جابان أبستغانع وعلى هاجرات جل إسراء بزكايد وركب تكلتاو نقداو الزرربات كقص الكم تسمامو يفلت أقدمو قبل على كل 100 بليون دولار زواجو نبرة تشاينا نعيسان 500 كرت زوا السنة من محضر بريزيدنت دونالد ترامب قبل على 300 بليون دولار زواجو كال نبرة تشاينا تماسس هالك كرت كوسن كم زخيلي وكتنقى تانيحوم أب زحلف ورح مجابيت هو بلاوي معبل عبطلات حرشة موزامبيك دحر زوردو كبيد كسارة حدنت بشجت مليون زيجات تتهجر تتبيته وتصنع مقبرة ريت كونهم كم زلوا تجليتهم بتبهرة واحدة جاء أبستات فرق بليون هكتار تزرع وزنبرة زرعت كم ترم سزح بروت أبطابات بسنكو عبتهجر كبيد حسرة مقبة خسيتو كم زلوا أرديهم ودب مقبع عالم قديات نمردا هتوت لقف مزيجبر سباو كلولاو كيسعب أتنك قلهم بتي إيدا يستسمي هو بلاوي معبل أب موزامبيك زيمبابوين مالاون لعلى حدا شو حسابات كم زمتون مليونات كم تمزابلون يذكر تبهرة واحدة جاء أقدمو أبزوا ما كلاي مبرأ كابس تخسته ببلاوي معبلات زخف من بارو تبصبات يردوم روسيا كلاي جت مسرح مركب نايتين تشاينا زشطتو اس 400 تستسميت صار ميسايل جميرا تاصوار اب غعزو كمزلو زحبره معكنا زينا روسيا اب قربا غزي ناب تشاينا كبصح مخانو افليطن روسيان تشاينان اب 2014 وعل مشط نايت استرا اصوار كم زفرما زملكتو صبصبات قداماي جت مرخاب اب 2018 كم تخايده يردو تمساسال اصوار نمشمات اب 2017 مس روسيا وعل زفرمت تركي قداماي جتو اب مجمريا نيزوار حز تركبته أيرسعن تكبروا النت نايت السممع عمانجو أمريكان ترك نزت أن حزي مكراو مريسو كم زقادرو نايك أربعة عزبتي يحبرو أمريكا بتقول داي قبل على تركيا قرا كتت أنكلا تركون تمسسالي ملسا قبر كم تهبيات تقلد زلا أمريكا تأطوار أهجراوي تتطاو السقات زفت المخانو بمحبار أبعداقا كي ورديا كتت أنكا تاني حام لومي عسان حمشتن حملة أب أفغاناويت كتما كابول بزتخايرة سلسة تخطات التمت قعدتات بومب سرحتنياتات منقست مخانوم استقلتو بوحدو عسات حمشت سبعة تقتيلهم شمونت سرحتنياتات مينستر معدن كمون حمشت دك أنستيون حدا قلعان كابتم هيوتهم زسانو قدياتيهم بت سرحتنياتات عبد على التملالس مكينات استخايرة متقعتن كال نفس قتلتها ومتقعتتاتن هوسيات زركبوهم عسان شوعتن قصيلهم بمهلاهم قطر موتات كزايد كم زخل سمزي حكمنا أفغانستان أميتو مالو طالبان حلفنت نيت سرحتنياتات منقست أسافيرات زنبرت مكينة علامات قبل متقعت كوان توسده أبتخال متقعتات إيد كم زيبلو حبيرو لهم المتقعتات كلو لو أفغانستان معرف نزكاير زلو دبلوماسيا وتعارتات أب حدقا كودو كم زخل مسكوناتات تهاجر قربت زلو موجنات سقاتهم يقلصو أمريكان تشبرا وجلن نتعسر تشمونت عامتات زغطرة كلو لو نمعرف شوعات زورياتات زغطرة زررب كم زكايرون وتاو تسيد كم زنبرون يحبر سمين كوريا لو معسان حموشن حملة وقحتا نيحات رحكت ميسايل فتنة كم زكايدت نمجلت مينستر مكلخال دبوب كوريا بمتقاس مع كانت زينا أقالحين اتفتنة كاب مبرا أو جماجم سمين كوريا استبقس من بارو دما تحبيرو إذ فتنة بريزيدنت كيم جونغ أونن بريزيدنت دونالد ترامبن أبز حلفور حسنة أبدوبات كلتين كوريا تتراخيبهم كاب نيكولاس هلاوة نتأزخون زوبان من مصر استجمرت دبلوماسيا وزررب داق مايك برابر دحر مسمم عم زكايد زلو نيفل ما فتنيهم بز دما فتنة
ሚሳኤል ሰሜን ኮርያ ነቲ ዛጊት ዝጥቀስ ምብርባር ዘርአየ ዘሎ ዝርርብ ባሉታ ክጸልዎ ዘሎ ተኽእሎ ልዑል ምዃኑ ምስ ተኸባቢ ቅርበት ዘለዎም ተንተንቲ ይሕብሩ ደቡብ ኮርያን ጃፓንን ኣብ ዘውፅኦ መግለጺ እቲ ሰሜን ኮርያ ዝወሰደቶ ስጉምቲ ኣብ ልዕሊ ጸጥታን ዝፈጥሮ ስጋኣት እኳ እንተዘየለ ክብጻሕ ንዝድለ ስምምዕ ባሉታ ዝጸሉ ምዃኑ ብምግላጽ ተቃውሞአን ገሊጸን ኣለዋ ዛጊት ብምምሕዳር ፕሬዚደንት ትራምፕ ዝተዋህበ መግለጺ እኳ እንተዘየለ ሰሜን ኮርያ ኣብ ወርሒ ጎንበት ድሕሪ ዘካየደቶ ተመሳሳሊ ፈተነታት ግን ፕሬዚደንት ትራምፕ ንጸጥታ ሃገሩ ይኹን ክብጻሕ ንዝድለ ስምምዕ ካብ ኒውክለሳዊ ህላወ ነጻ ዝኾነ ዞባ ሓውሲ ደሴት ኮርያ በኣሉታ ዝጸሉ ከም ዘይኮነ ገሊጹ ነይሩ እዩ በዚ ድማ እዚ ሓድሽ ፈተነ ካብ ዲፕሎማስያዊ ሃልካ ሓሊፉ ዝህልዎ ዝጥቀስ ኣሉታዊ ጽልዋ ከም ዘየለዮም ምስቲ ኩነታት ቅርበት ዘለዎም ተንተንቲ ዝሕብሮም ናይ መወዳእታ ዜና ኣብ ማእከላይ ሸነኽ ግሪኽ ሰፊሕ ናይ ሕርሻ መሬትን ጫካታትን ሃሚኹ ዘሎ ሓደጋ ባርዕ መሮር ዘውረዶ ንዋታውን ኣከባቢያውን ዕንወት ከም ዝዛየደ ተገሊጹ ኣሃዱታት ምጥፋእ ሓዊ ግሪኽ ነቲ ብልዑል ናህሪ ናብ ሰፊሕ ከባቢታት ይልሕም ከም ዘሎ ዝግለጽ ሓደጋ ባርዕ መሮር ንምቁጽጻር ጻዕርታት የካይዱ ከም ዘለው እዮም ዝሕብሩ ዘለው ብመሰረት ጸብጻባት ነቲ ባርዕ ኣብ ትሕቲ ቁጽጽር ንምውዓል ልዕሊ 170 ኣባላት ኣሃዱታት ምጥፋእ ሓዊ ብ42 ምጥፋእ ሓዊ መካይን 10 ነፈርትን 6 ሄሊኮፕተራትን ተደጊፎም ነቲ ህዝቢ ብብዝሒ ናብ ዝርከቡ ከባቢታት ገጹ ዝልሕም ዘሎ ባርዕ ንምቁጽጻር ጻዕርታት የካይዱ ከም ዘለው እዩ ዝግለጽ እቲ ባርዕ 70 ኪሎ ሜትር ካብ ከተማ ኣቴንስ ርሒቑ ኣብ ዝርከብ ከባቢ እኳ ተኸሲቱ እንተሎ ብዘሎ ብርቱዕን ደረቕን ንፋስ ግን ብልዑል ፍጥነት የስፋሕፍሕ ከም ዘሎ እዩ ዝሕበር ኣብ ዝሓለፈ ዓመት ኣብ ወሰናስን ከተማ ኣቴንስ ብዝተኸስተ ሓደጋ ባርዕ መሮር ብውሕዱ 102 ሰባት ከም ዝሞቱ ይዝከር ክብራት ዓዘብትና ንሎም ምሽት ዝተዳለወ ዜናዊ መሰናዶና ኣብ ዝያዚምሎ ስለምክታልኩም መመስግን ብወገነይ ብሩኽለይቲ سلام زي خبركم تعزبتي نلو محمود سرالو على توزيع سبورت النهم إرتراو تقرر ماينات نيل برهانة زي ساعة فوزلو تور دي فرانس كل تشحن 10 تشعتن لومي بناي مبل 10 شو منت مدرخ ولد دركات سيلوم وتسيتو إز السعبيوم نايلوم مدرخ تقدمتي كابين برون تبغيسو اب فالويرز تزازمن 280 كيلومتر رقه زنبره ودድሮ ማካይዶም ዛ مدرخ ተረር ተዓቀብታት ዘንገረት ብምንባራ ኣብ ማልያታት ምቅያር እስራኤላን ኣብ ቀዳሞት 10 ተቀዳድምትኻ ናይ መሳል ለውጢ ዝተመዝገበላ ነይራ ጾታ ምስተጀመረ ሓያሉ ግጅለታት ክፍጠራ ግዜ ይወሰደለን ኣብ ናይ ሎም ዓመት ውድድር ትሕቲ ብቕዓት ብምዃኑ ባሉታ ክግለጽ ዝغነ ኮሎምቢያው ተቀዳድማ ክለብ ሙቪስታር ናይሮ ኪንታና ብዝፈጸሞ መጥቃዕትኻ ተጻውቲ ክበታቶኑ ተራየመም አሞዳታ ካን ውድድሩ ዘይ ዝኾነ ተቀጻጺ ብምዛም ናይ ሎም ዓመት ቱር ዲ ፍራንስ ቦኽርና መድረኽ ዓወቱ አሰማግሩም ኩንታና ውድድሩ ብ5 ሰዓትን 4 ደቂቃን 15 ካይትን ከዛዝ መኸሎ ካላይ ፈረንሳዊ ተቀዳዳማይ ክለብ ኤጂ2 አላ ሞንዲያል ሮማን ባርዴት 1 ደቂቃን 35 ካይ ድሕሩ ሳልሳይካ ካዛኪስታናዊ ተቀዳዳማይ ክለብ አስታና አሌክሲ ሉታሴንኮ ካብ ዕውት 2 ደቂቃን 28 ካይትን ብምድሓር ዝሰዓቦ ተቀዳደምቲ ክኾኑ ኤርትራዊ ናትናኤል ብርሃንኻ ካብ ዕውት ምስታ 29 ደቂቃን 59 ካይትን ድሒራ ዝኣትወት ጉጅለ ብምዃኑ ውድድሩ ፈጺሙሎም فرنسا وتقدم كلب كويك ستيف جوليان ألافيليب نايلوم عامة تور دي فرانس ب75 ساعة عصوتو شوم تدغن 4 ساعات كايتن كمر حخلو كولومبيا وتقدم كلب إينوس إيغان برنال حد دغن 3 كايتن دحيرو كالاي إنجليزا وتقدم كلب إينوس توماس جرينت حد دغن 5 كايتن دحيروم زو صعوبة زلو تقدمتيوم
ናትናኤል ብርሃነ ካብ መራሒ 2:29 ካይትን ድሒሩ ኣብ መበል 98 ደረጃ ተቐሚጡ ይስዕብ ኣብ ናይ ነጥቢ ስሎቫኪያዊ ፒተር ሳጋን መራሒ ብምዃኑ ትዋብ ቀጠልያ ማልያ ካብ ዝባኑ ኣይወረዳን ዘሎም ኣብ ናይ ብሉፅ መንሰይ ኮሎምቢያዊ ኢጋን በርናል መራሒ ዘሎ ክኸውን ኣንበሳ ዓቐበትካ ፈረንሳዊ ሮማን ባርዴት ንትዋብ ማልያ ኣብ ዝባኑ ይዕሪፍዋ ኣሎም ብጋንታ ካስጳኛዊት ክለብ ሙቪስታር ንናይ ሎሚ ዓመት ቱር ዲ ፍራንስ ተቕልሶ ዘላ ክለብ ክትከውን ኣሜሪካውያን ክለባት ትሬክ ሴጋፍሬዶን ኢኤፍ ኤዱኬሽን ፈርስት ዝኽተላ ዘለዋ ክለባት እየን ቱር ዲ ፍራንስ 2019 ጽባሕ ዓርቢ እውን ብናይ መበል 19 ምድረኽ ውድድር ክቕፅል እዩ ተቐዳደምቲ ካብ ሴንት ጂን ዲ ማውሪነ ተበጊሱ ኣብ ቲግነ ዝዛዘምን 126.5 ኪሎ ሜትር ርሕቀት ኣብ ዘለዎን ውድድር ክጽመዱ እዮም ኣብ ከተማ መንደፈራ ኣብ ዝስዕብ ወርሒ ብዘረጃ ዞባ ኣብ ደቀ ምሓርን ዝካየድ ሻምፒዮን ቅርድም ብሽክለታ ዞባ ደቡብ ንምስታፍ መምረፂ ዝኸውን ኣብ ኩለን ዲቪዥናት ንክልተ ሰናብቲ ክካየድ ፀንሐ ቅርድም ብሽክለታ ብውዕውዕ መንፈስ ትማል ሰንበት ተዛዚሞም በዚ መሰረት ካብ ራብዓይ ዲቪዥን ማውንቴን ባይ ቀዳማይ ሚልኪያስ ረድኤት ካልኣይ ኤቨን ፍሳሐ ሳልሳይ ስምዖን ሽመንዲ ካብ ሳልሳይ ዲቪዥን ቀዳማይ ናትናኤል ዳንኤል ካልኣይ ኣቤል የማነ ሳልሳይ ሴም ተስፋልደጥ ካብ ካልኣይ ዲቪዥን ቀዳማይ ሳሙኤል ሓየሎም ካልኣይ ኣማኑኤል ርእሶም ሳልሳይ ተስፋ ኣለም ማሕሪ ካብ ደቂ ኣንስትዮ ድማ ብድምር ናይ ክልተ ሰናብቲ ቀዳሚቲ ኣርሴማ ሃብተ ሚካኤል ካልኣይቲ ሃና ምሕረታብ ሳልሰይቲ ሰላም ጎይቶም ካብ ዓበይቲ ማለት ቀዳማይ ዲቪዥን ቀዳማይ ኢሳቅ ተልኸ ካብ ዓዲ ሓረ ካልኣይ ናሆም ክፍለ ካብ ዓዲ መንጎቲ ሳልሳይ ሮቤል ገብረትንሳኤ ዕውታት ተቐዳድምቲ ሽልማቶም ካብ ዝተፈላለዩ ሓለፍቲ ተቐቢሎም እዚ ከምዚ ኢሉ ከሎ ፌደሬሽን ኢንዶር ጌምስ ንዞባ መንደፈራ ዝወደቦ ካብ 9 ክሳብ 14 ዓመት ንዝዕድሚኦም 21 ተምሃሮ ክወሃብ ዝቐነየ ስልጠና ሰደቃትን ቸዝን ብ21 ሓምለ ወለድን ዕዱማትን ኣብ ዝተረኽብሉ ተዛዚሞም እቲ 15 መዓልታት ዝተዋሃበ ስልጠና መሰረታውያን ኣምራት ፀወታታት ሕግታትን ቸዝን ሰደቃቴንስን ዘጠቃለለ ኮይኑ ብግብሪ ተሰኒዩ ከም ዝተዋሃበ ኣቦ መንበር ፌደሬሽን ኢንዶር ጌምስ ዞባ ደቡብ መምህር መስፍን ነጋሽ ሓቢሮም መምህር መስፍን ብተወሳኺ ነቲ ስልጠና ዝተኸታተሉ ተምሃሮ ዘተባብዕ ምልከት ናይ ፀወታ ኣጥርዮም ብምህላዎም ኣብ ቀጻሊ ውድድራት ብምስራዕ ነቲ ብዙሕ ዝውትር ዘይፀንሕ ናይ ሰደቃቴንስን ቸዝን ፀወታታት ንምብርባር ተበግሶታት ክውሰድ ምዃኑ ኣብርሂዮም ኣብ መወዳእታ ሓላፊ ኮሚሽን ስፖርት ዞባ ደቡብ መምህር ሃይለማርያም ገብረመድህን ወለዲ ንዝምባለ ደቆም ተረዲኦም ዝገበርዎ ምትብባዕ ብምስጋን ብዘይተሳትፎ ሕብረተሰብ ስፖርታዊ ንጥፈታት ከምዕብል ስለዘይክእል ኣብ ቀጻሊ ንምሕያሉ ክስርሓሉ ኣዘኻኺሮም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ግጥማት ሰደቃቴንስን ቸዝን ተኻይዱ ነይሩ ዝተረኽበ ውፅኢት ዝስዕብ እዮም ካብ ቀዳማይ ዲቪዥን ኣብ ፀወታ ቸዝ ቀዳማይ ኣቶ ምስግና ተስፋፅን ካልኣይ ዶክተር ምስግና ዮሴፍ ሳልሳይ ኣቶ የማነ ገብረ ኣምላኽ ኣብ ካልኣይ ዲቪዥን ፀወታ ቸዝ ቀዳማይ ዮሴፍ ዘርኣይ ካልኣይ ዳዊት መላከ ሳልሳይ ኣሚነህኒ ቀዲሞስ ካብ ሳልሳይ ዲቪዥን ቀዳማይ ኤርሚያስ መስፍን ካልኣይ ሴም መስፍን ሳልሳይ ናኦም ዮሴፍ ኣብ ሰደቃቴንስ ቀዳማይ ሄርሞን ቴድሮስ ካልኣይ ኤርሚያስ ነጋሲ ሳልሳይ ሚልኪያስ ተኽለማርያም ዕውታት ዝተዳለወሎም ሽልማት ካብ ኢድ ዝተፈላለዩ ናይ ክብሪ ዕድማት ተቐቢሎም አሰልጣኝ እንግሊዛዊት ክለብ ሊቨርፑል የርገን ክሎፕ ጋንቱን ተጻዋታያ ዝነበረ ኮቲኖ ክትመልሶም ምስ ባርሴሎና ትዘራረባላ ተባሂሉ ንዝተዘርግሐ ዜና አሉታ ሂብሎም ብዛባ እዚ ጉዳይ እዚ አሰልጣኒት ማሊያ ኣብ ዝገበሩ ጋዜጣዊ መግለጺ ሊቨርፑል ካብ ምምላስ ኮቲኖ ብዙሕ ነገራት ክትረብሕ ከም ትኽእል እኳ እንተገለጸ ዋግኡ ልዕሊ ዓቕምታ ጋንታ ምዃኑ ያረድዮም ብራዚላዊ ኮቲኖ ኣብ ወርሒ ጥሪ 2018 እዩ 142 ሚልዮን ፓውንድ ተኸፊልሉ ካብ ሊቨርፑል ናብ ባርሴሎና ተሰጋጊሮም እንተኾነ ተጻዋታይ ኣብ ስፓኛዊት ጋንታ ቆዋም ቦታ ከውሕስ ከም ዝተሸገረ ይፍለጥ ስለዝኾነ ካብታ ጋንታ ወፂኡ ናብ ካልኦት ክለባት ክሰጋገር ከም ዝኽእል ኣብ ዝግለጸሉ ዘሎ እዋን ሊቨርፑል ናብ ኣኽቲ ወስዶ ድሌት ከም ዘለዋ ክሕበር ጸኒሕሎም እንተኾነ ግን ክሎፕ ኩሉ ኣብ ጋዜጣታት ዝበሃል ዘሎ ሓሶት እዩ ሓቂዩ ከም ክለብ ምስኡ ጽቡቕ ርክብ ኣለና እንተኾነ ግን ናባና ክንመልሰው ኣይንኽእልን ኢና ክኸውን ዝኽእል ነገር ኣይኮነን ኣብቲ ዘለዎ ጥራይ ጽቡቕ ንምንየሉ ክብል ርእይቱ ሂቦም ኮቲኖ ኣብ 2013 እዩ ካብ ኢንተር ሚላን ኣብ ሊቨርፑል ተሰጋጊሮም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ካብ ዜና ምስጋር ተጻወት ከይወፃና እንግሊዛዊት ክለብ ቶተንሃም 80 ሚልዮን ፓውንድ ብምኽፋል ናካፋል ጁቬንቱስ አርጀንቲናዊ ፓብሎ ዲያባላን ምግዛእ ተበግሶታት ከም ጀመረት ይግለጽ ኣሎ ኣብ ዝሓለፈ ዓመት ኣብ ናይ ፍጻመ ፀወታ ቻምፒዮንስ ሊግ ሊቨርፑል ዝተሳዕረት ቶተንሃም መሳርዓ ዝያዳ ንምድላል ክብረ ወሰና ዝኾነ መጠን ገንዘብ ብምፋር ነቲ አርጀንቲናዊ ተጻዋታይ ንምውናን አንቂላ ትርከብ ኣብዚ ወርሒ እዚ ናካፋል ፈረንሳዊት ሊዮን ታንጉይን ዶምበለ 66 ሚልዮን ፓውንድ ከፊላ ዝወነነት ቶተንሃም ንዲያባላን ተዳወሲኻ ኣብዚ ዝስዕብ ዓመት ስፖርት ዝያዳ ካልእ እዋን ተማሓይሻ ክትቀርብ ዘሎ ተኽእሎ ዓብ ምዃኑ ተንተንቲ ይሰማምዑ ክቡራት ተዓዘብቲ ዕለታዊ ዜና ስፖርት ኣብ ዝተፈጺሙሎም